شما تچکائی ءَ اے وہد ءَ یوٹیوب ءَ گوادر ءِ توار ءَ چارگ ءَ۔ مہرواناں، انچو کہ گوادر ءِ توار ءِ یوٹیوب ءَ ما نوکیں یک دابے بندات کتہ کہ لہتے بنگپانی سرا ما مہمان آرگ ءَ ایں و لہتے بنگپانی سرا انچو گوں شما گپ و تران کنیں۔ انچو کہ شما دیستگ ءَ انی ایران اسرائیل کنفلکٹ ءِ تہا سک باز ما جہد کتگ کہ اے سرجمیں کنفلکٹ ءَ سرپد بہ بیں و بلوچ و بلوچستان ءِ سرا ایشی ءِ چونیں اثرات باں، ایشی ءِ سرا گپ و تران بکنیں۔ مئے لہتے سنگت کہ آ گراؤنڈ ءَ کارایاں، کسانیں تعدادی ءَ کارایاں، بلے دائم آیانی کاراں ما گندیں۔ و آہانی گوما سک باز مارا گلہ ہم بیتیں بازیں برا، و آہانی گلہ ہم ہمے بی کہ شمارا کہ گلہ استیں، شما پرچا نیائے ڈیبیٹ نہ کنے، تاں آ ما گندگ ءَ اسٹڈی ءَ گندیں، آہانی کاراں گندیں۔ آ بلوچستان ءِ تہا ہما مارکسٹ سنگتاں کہ آہانی ہیال ءَ انچو کہ حل صرف جماعت اسلامی ءَ، اے گوشاں حل سرجمیں جہان ءِ مارکسزم ءِ تہا ایں، وہدے شما کہ کائے تاں اے تحریک ءَ ہور بئے تاں گڑا سرجمیں جہان ہمے وڑیں سنگت ءِ، سنگت عبدالحئی بلوچ، سنگت عبدالحئی بلوچ سجن اچ پیسر من لوٹاں اے گپ ءَ کنفرم بکناں کہ عبدالحئی بلوچ to be a proud Marxist ءِ۔ بالکل۔ عبدالحئی بلوچ، شمئے، منتوار۔ شمئے چونا لوٹ چی ایں و شمئے ہمے کہ سیاسی منشور ایں، اے چی ایں؟ ایشی کم و ارزانیں لبزاں گوں اگاں تو گوشت بکنے، چی ایں، چی لوٹگا ایں؟ جان، سجن چہ پیسر تئی منتوار کہ تو مارا ہمرچی لوٹائیں تے ادا گپ جنگ ءِ موقع دے۔ بیسیکلی جاوید جان، مئے بنیادی ہما کہ لوٹ ہستیں ماشے دنیا ءِ توکا صرف بلوچستان نہ، بلوچستان ءِ علاوہ دنیا ءِ تمام مظلوم قوم بہ باں، مظلوم قوم ءِ علاوہ دنیا ءِ توکا ہرچ غریب ءِ بزگرے کہ مرچی بزگے آئی ءِ بنیادی استے وجہ سرمایہ دار نظام ءِ بزاں کہ کیپٹلزم گوشنت۔ ما گوشیں کیپٹلزم وتی دور ءِ یک نظریہ بیتہ، یک فیسے بیتہ، گوستہ شتہ۔ و مرچیگی دور ءَ اے کیپٹلزم بیسیکلی پوریں سماج ءِ واسطہ یک وحشتے جوڑ بیتہ۔ انی ہر جاگہ جنگ و جدل غارت گری بیگاں و مردم استے روچ پہ روچ بزگ بیاناں، قومانی سرا استے جبر کنان بیگیں، مزنیں مزنیں سامراجی ادارگاں کہ اتکگاں، مظلوم قومانی لٹ و پل کنگاں، جیسا کہ مئے کرا سی پیک پروجیکٹ نام ءِ سرا یک پروجیکٹ چلگے، جیسا تو وت گندے، و ایشی علاوہ دگہ بازیں چیز استاں، اے درستیں ہما سامراجی ادارہاں بیسیکلی کنگا۔ نی اے حساب ءَ ہما قومی جبر بہ بی یا دگہ ہما کہ طبقاتی جبر بہ باں، جیسا کہ غربت، بے روزگاری وغیرہ وغیرہ، اے درستیں ہما سامراجی ادارہ، سرمایہ داران نظام ءِ استے داتگیں۔ و ہمے واسطہ ما گوشیں، ما اگاں لوٹیں ایشاں درستاں ہلاس بکنیں، گڑا مارا سرمایہ داران نظام ءِ جندی ہلاس کنگی۔ سنگت تو وتی جاگہ کم کہ بدل کنے کہ میان ءَ تئی توار پدا گار بیگ ءَ اتاں۔ کم ما سران کنے و گپ جنان کنے تاکہ توار شریں وڑی ءَ بیت۔ انی تو شر ہے، تئی موومنٹ ءَ چہ معلوم بیگ ءَ۔ او ہمے جاگہ جوان ہے۔ پہل کن، ما ہرچی کہ تئی گپ ءَ سمجھتاں تو ہمے گوشگ ءَ ات کہ شمئے جہد طبقاتی نظام ءِ بگیری ءَ۔ آیا اے طبقاتی نظام یک وہدے ما دیستگ ءَ، ہما کہ فیکٹریانی زمانہ ءَ اودا یک نیمے سرمایہ دار اتاں و دومی نیمے مزدور اتاں۔ گڑا بلوچستان ءِ وڑیں چاگردانی تہا شما چون اپلیکیبل ہے کہ ادا نہ اے طبقاتی نظام است و نہ کہ ادا اے وڑیں سرمایہ دار است، نہ کہ فیکٹری است۔ ادا درا یک ریاستی جبری ءِ چیرا زندگاں۔ اگاں یک سردارے کہ آئی ءَ تو طبقاتی ایلیٹ گوشے، آ ہم ریاست ءِ داتگین ءِ، ریاست وتی دست ءَ آئی سرا دیر بکنت ءِ، آ ہم لس بلوچے بیت ءِ۔ ادا گڑا چون شما قابل قبول بہ بئے؟ اچھا، بیسیکلی مئے کرا قوم پرست سک باز ہمے شکایت کناں، گوشی استے شما بلوچستان او اے جست ہم ہمے بیتیں شمئے سرا۔ جست وغیرہ سک باز مئے کرا ہمے بی، گوشی شما بلوچستان ءِ توکا استے جدوجہد وغیرہ کنگے، ادا مزدور طبقے جند نہیں، کریں انڈسٹری و نیست۔ اور فیکٹری وغیرہ ہڈی نہ بیتگاں، شما چطور استیں مزدوراں درستاں یکجا بکن؟ نی مئے بیسیکلی گپ بنیاد ہمشی مزدور صرف ہمائی ءَ نہ گوشاں کہ استیں فیکٹری ءِ توکا کار بکن۔ شرے نا، مرچیگی دورا ما ہما جاگہ اتکا سر بیتگیں، ہما جاگہ سر نہ بیتگیں، بلکہ بیسیکلی بنیادی مزدوری ڈیفینیشن ہمشی کہ آ وتی وقت ءَ، کارل مارکس ءَ اگاں تو داس کیپٹل تو وانے گڑا آئی ءِ توکا درستیں چیزاں ہمے وڑ مینشن کرتے گوشی۔ گوشی یک ہما مردمے کہ وتی ٹائم ءَ دنت و ٹائم ءِ عوضا زر زیری، اے تئی مزدور۔ ما وت یک پرائیویٹ اسکول ٹیچری ہیں، یعنی ما یک مزدوری ہیں۔ ما ایچو گھنٹہ دیاں، ایچو گھنٹہ حساب ءَ منا ایتا زر رسی ما حساب۔ نی مئے کرا ادا سرکاری ادارہ توکا ملازم کارا بہ باں، کرنا پرائیویٹ انسٹیٹیوشن توکا ملازم کارا بہ باں۔ اے درستیں مزدور کیٹیگری ءِ توکا کایاں۔ اے بیسیکلی وتی وہد ءَ دیاں، وہد ءِ حساب ءَ ایشاں زر رسی ماہانہ تنخواہ۔ یعنی ما اے حساب ءَ بچاریں کہ سرمایہ دار نظام شروعاتی دور ءَ اے ہما کہ ملازم بیتگاں، ایشانی استے زندگی آسان، پر آسائش بیتگ، شری ءِ سرا گوازینگ بیتگ، بلے مرچی سجنا چہ گیشتر پروٹیسٹ بجٹ ءِ خلاف، تنخواہانی خلاف، ملازمین، مرچی بھی یک ملازمین احتجاج بیتگ، شاید تو دیتا بھی، اودا استے لاٹھی چارج، آنسو گیس وغیرہ پولیس ءَ کرتا کوئٹہ ءَ۔ مطلب، اے درستے استے تئی مزدور ءِ کیٹیگری ءِ توکا انت۔ گڑا ادا داں گپ میں سمجھا کہتے ہیں، شما مزدورانی حق ءِ گپ ءَ۔ شما گڑا ایز اے یونین مطلب کار کت کنے تا، بلے نیشنل سطح ءَ یک راجی ءَ کہ آ راج اثرمند ایں، آئی سرا انچو کہ انی ما شمئے مبارکباد ہم شمارا دیاں کہ شما مارکسٹ، لیفٹسٹ، ملا، دانشور درو ہور ات ءُ اسرائیل مردہ باد ءِ گوشگا۔ ادا شمئے سجنانی، بلے ما نئیت کہ ایرانی زوراکی ءِ بارہ ءَ کسے گپ بکنت اے میانا۔ مطلب، مزدور معاملہ تک صحیح ہے۔ شما پدا کاہے نظام ءِ بدلہ اینگے گپا کنے یا شما کاہے تاں کہ قومی سیاست کنے، اودا شما پرچہ قابل قبول بہ بیتاں؟ اچھا، سجنا چہ مستریں گپ ما شروعات پدا ہمودا چہ کنانی کہ اسرائیل مردہ باد و امریکہ مردہ باد۔ خیر، ملا و اے نعرہ جنگا نا، بیسیکلی آیانی امریکہ مردہ باد بہ بی یا اسرائیل مردہ باد بہ بی، آ مسلمانیت ءِ سرا جننتی۔ و ایران ءِ نام ءَ ہمے واسطہ گیشتر گراں کہ ایران ءَ بقول تئیگا ہستی شیعہ نشتگاں و وہابی شیعہ مسئلہ ءِ سرا ہستی یک دگرا طنز کناں۔ بلے بیسیکلی مئے مول و مراد ہما نہیں کہ ما امریکہ مردہ باد گوشی یا اسرائیل مردہ باد گوشی، ما ہستے کمیونزم، یعنی مطلب کہ مسلمانیت ءِ بنیاد ءَ آیاں گوشی۔ بیسیکلی ما سامراجیت ءِ بنیاد ءَ آیاں درستاں گوشی۔ انی امریکہ اگاں اسرائیل ءِ جنگ بیتا بھی، اے و تو وت شری ءِ سر زانے کہ مڈل ایسٹ ءِ تسلط ءِ سرا جنگ بیتا۔ روس، ایران وت ما وت گون اور امریکہ گوشی استے منی تسلط اودا مپروشی۔ و مرچ پیسرا یک دنیای توکا ما نشتہ بیتگی، یونیپولر ورلڈ بیتا۔ اودا یکے طاقتور بیتا، سرمایہ دارانہ خدا استے امریکہ گوشگ بیتا۔ و مرچی سرمایہ دارانہ نظام زوال ءِ توکا ما نشتگے، ادا یک طاقتے نہیں۔ ادا چائنا بھی تئی سرا اوشتاتا، ادا روس بھی تئی سرا اوشتاتا، ادا امریکہ بھی تئی سرا اوشتاتا۔ انٹرنیٹ ءِ سر مسئلہ ہے، من پدا تئی توار شری سرا، تو منی لے یک جاگے اوشتاتگ تے، اودا تئی انٹرنیٹ شوق ترا۔ ما اور دوستاں تئی یلا۔ بے بخش ترے نندگا نہ، لیکن تئی توار پدا نہ آئے گئے۔ اچھا، ما ہمے گپا کنگا اتاں، ما گو مئے سر، من بننداں جاگے منی انٹرنیٹ کم بی۔ اچھا، منی جوست ہمیشہ کہ شما اے فیصلہ گڑا چون کنتا کہ اے بھی سامراج ہے، مطلب امریکہ بھی سامراج ہے، اسرائیل بھی سامراج ہے، ایران بلے چوش کہ کستریں سامراج ہے، پمشکا ما ایشی مردہ باد نہ گوشیں، آئیں مردہ باد گوشیں۔ اے فیصلہ، اے پیمانہ شما چیئے چون کنتے؟ بیسیکلی ایران ءِ معاملہ ءَ مہسا امینی کہ ہما تحریک چست بیتگا، آئی ءِ چوشین ءِ سرا ما وتی رپورٹ وغیرہ شنگ کتگ اتاں، گڑا ملا رجیم کہ ایران ءِ توکا نشتہ، 79 انقلاب ءَ چہ رند اودا اتکا بیتگ، گڑا آ مرتے سک کنڈیم کتگ، کتگا ہما کہ۔ و ما اے گپا ہچبر ایکسپٹ کنیں کہ ملا رجیم ءَ ما سپورٹ کنگے بیسیکلی ایران ءَ۔ ترا نا یک اسٹیٹ ءِ آئی ءِ خود مختیاری ءِ سپورٹ کنگ، آئی ءِ عوام ءِ ہما دفاع ءَ کنگی نیست یک سامراج ءِ خلاف، گڑا ادا استیں ما آئی ءِ حمایت ءَ کن۔ او ما بلے تو، بالکل تو بھی ما آ رجیم ءِ نا، آ رجیم ءِ آ ادا اے فیصلہ شما چون کت کو کہ آ وتی عوام ءِ نمائندگی ءَ کنگ ءَ، آ وت قبضہ گیر ءِ؟ ایران ءُ اسرائیل ءِ جنگ ءِ توکا بیسیکلی ایران ءِ رجیم، 79 والا انقلاب کہ بیتگا، گڑا آئی ءِ ٹیم ءَ انقلاب ءِ ناکامی ءِ سبب ءَ اتکا، انقلاب استے رد انقلابی صورت ءَ استے براجمان بیتگا۔ تئی گپ بالکل راست ہے، کہ آستے آیاں قبضہ کتا۔ و سجے سسٹم وتی دستا کتگے و مرچی اودا کہ سجنا چہ گیشتر جبر بیگے و آ استے ملا رجیم ءِ وجہ چہ بیگے۔ و مرچی اگاں اسرائیل ءِ اور امریکہ ءِ جنگ ءِ حساب ءَ ما ایران ءَ سپورٹ کنگے، ایشی ءِ مزنیں چہ مزنیں گپ ہمیشے کہ ما مڈل ایسٹ ءِ توکا اسرائیلی و ایرانی تسلط ءَ کنڈیم کنگے۔ تاکہ اے کایاں و ادا پیسرا اشاں استے تباہی بربادی کتا بیتا، انچو کہ اشاں عراق ءِ توکا کتگا، عراق ءِ علاوہ اشاں استے لبنان ءِ، لیبیا وغیرہ ءِ علاقہ ءِ توکا کتگا، ہمے وڑی ایران ءِ توکا بھی سجے تباہی بربادی آرت کت کناں۔ ہمے واسطہ ما چہ سامراجیت و سرمایہ داری نظام کہ وتی استے آخری عہدہ رستا و اے ادا استے بربادی و مڈل ایسٹ ءِ توکا گیشتر بربادی کائے اے جنگانی۔ انچ کت کنے اگا۔ نی شر بیت، میانا ما ہچ نہ اشکو، ابلے ایر بنتے۔ اچھا، ادا دگہ جستے منی ذہن ءَ اے کہ من بگندے تئی گپ کمکے باز سرپد بیتاں، تو اے گوشگ لوٹگا ات، چوشکہ اسرائیل یا امریکہ ادا آئیگا اے ریجن تا بلائیں تباہی کہتے ہیں۔ ایشی واسطہ شما ایران ءِ حقا بیتگے، ویسے ایران رجیم ہم، مطلب، شمئے فیورا نہیں۔ ہمے وڑا اے گپ؟ بالکل، بالکل۔ گڑا اے ٹیم کہ رشیا کئیت افغانستان ءَ، ہاں، ہم یک دری طاقتے۔ اے ٹیم شما ایشی حق ءَ ات یا انا؟ سرخ انقلاب آرگ ءِ واسطہ۔ یک گپے ایشی کہ انقلاب روس ءِ ٹیم ءَ کہ ہمدا اتکا بیتا، گڑا ہما ٹیم ءَ لینن ءَ اے تصمیم داتا بیتا کہ انقلاب روس ءَ یکیں ملک ءِ توکا محدود مکنیں، است ناکام بی، ہلاس بی رو۔ آئی ءَ چہ رند ٹراٹسکی ءَ بھی ہمے گپ جتا بیتا۔ گڑا 79 ءِ ٹیم ءَ ادا کہ انقلابی بیسیکلی ادا استے فوجی کوئے بیتا بیتا، حفیظ اللہ امین ءِ خلاف استے نور محمد ترکئی وغیرہ ایشاں کتا بیتا نا۔ گڑا ایشی ءِ سرا استے کیا، روس ءَ سوویت یونین ءَ بزاں کہ اے سپورٹ کتگاں، مالی امداد کتگاں تی، اے بیتا و آخری، بلے شریں گپے بیتا، ایشی ءَ بالکل ما سپورٹ کنیں۔ ما ہمدا وڑا کنفیوز ما بئیگا ایں نا۔ اگاں امریکہ آئیگا ایں، آ گوشے ما رجیم چینج کناں، اے ملک ءِ تہا عوامی نمائندگی کئیت ایں، شما گوشے نا، اے قابل قبول نہ ایں۔ رشیا کئیت ایں، اودا چی افغانستان ءَ رجیم ءَ چینج کن، وتی رجیم ءَ آرگ لوٹی، شما گوشے اے قابل قبول ایں۔ اے ہمے دوہرا معیار۔ ہاں، اچھا، ما تئی ہمے گپے جواب دے۔ ما اشاں، جی۔ روس ءِ توکا کہ ہما انقلاب بیتا، بیسیکلی عوامی انقلاب بیتا۔ آئی ءِ توکا آ انقلاب ءَ بچار، آ سسٹم ءَ بچار، او پدا سرمایہ دار نظام ءَ بچار۔ روس ءِ مول ءُ مراد ہمے بیتا کہ ما ادا چی استے اے حفیظ اللہ امین والا اے سسٹم اسما گوشتنا ختم بکناں، جبر نظام ءَ، ترن ادا یک سوشلسٹ انقلابے نافذ بکناں و ایشی ءِ ذریعہ استے پورے عوام ءَ ہما درستیں ضرورت وغیرہ استاں درستے برسنت۔ اور مرچاں اسرائیل و امریکہ ءَ ما حساب ءَ بچاریں، اسرائیل امریکہ اے نہ لوٹاں کہ ما ادا رجیم چینج بکنیں او ادا استے بلوچاں، کرداں وغیرہ وغیرہ ایشاں درستاں استے آزادی کرے بدیں۔ لیکن آئی ءِ مین مول و مراد ہمشی کہ ما بیائیں مڈل ایسٹ ءَ قبضہ بکناں۔ اگر سپوز کسی آزادی داتی بھی اور وتی مطلب ءِ واسطہ اڑائیں گیشتر استعمال کنتے ہیں۔ جو کردانی ما ایشاں کتا، ترکی ءِ حساب ءَ پیسرا کرد سپورٹ کتنت، کرد استے ایشاں داعش ءِ خلاف کشارینتگاں، او پدا استے انی ابو جولانی کہ اتکا شام ءِ توکا، پدا ایشاں استے ابو جولانی سپورٹ کتا، نی استے کرد یل دات کنتے، کرد بس، کرد آخری مجبور بیتگاں کہ استے وتی جنگ بندی بکناں، درستے سسٹم سسٹم ختم بکناں۔ یعنی گڑا ادا سر یک کاؤنٹر نریٹو اے ہم استے نا، تو گوشگے کہ رشیا ادے آئے گے مول زیادہ تئی آواز کٹ گئے۔ منی توار اشکو سر؟ منی جست ایش انچو کہ تو گوشگ ءَ ات نا کہ امریکہ ادا آئے گئے، آ مڈل ایسٹ ءِ سرا وتی قبضہ لوٹی، تیلانی قبضہ کنگ ءِ واسطہ لوٹی، ادے ریسورسز آناں پلگ لوٹی۔ بلے رشیا کہ افغانستان ءَ آئیگا بیتا، آ یک سوشلسٹ انقلاب آرگا بیتا۔ اودا کاؤنٹر نریٹو یک ایش کہ رشیا بھی افغانستان تک آئیگا بیتا، آئی اصل مول مراد گرمیں آپاں تک، انڈین اوشن تک آئیگی بیتا۔ سوشلسٹ انقلاب آئی مقصد نہ بیتا۔ آئی ءِ مقصد، مین مقصد سوشلسٹ انقلاب بیتا۔ مطلب سوشلسٹ ظاہر ہے، روس ءِ توکا اے گپا ما ایکسپٹ کنیں کہ اسٹالنسٹ بیوروکریسی ءَ قبضہ کتا بیتا، یک پرولتاری ڈکٹیٹرشپ ءَ اودا رائج کت کی۔ اودا اے است کمیونسٹ ءِ مخالفت کتا، آ بھی کشارینت۔ شرے نا؟ او پدا ما اے افغانستان والا انقلاب ہمے واسطہ سپورٹ کنیں کہ ادا اگاں سینٹرل ایشیا بلے کہتے آپ اس گرمی آپ سر قبضہ کنگے تاکہ آ وتی ہما سوشلسٹ نظام، سوشلسٹ سماج آئی ءَ سے گیش ءَ چہ گیش ادا چہ بہ پھیلائیں۔ وہ ہمے واسطہ استے افغانستان ءِ کاؤنٹر کنگ ءِ واسطہ ادا پاکستان ءَ طالبان وغیرہ ایشاں بنائینتو۔ نی ما وہ لوٹیں سوشلسٹ استے انقلاب اردگے بہ پھیلی، وہ ہمے واسطہ ما ایشاں سپورٹ کنگ ءَ تاکہ گرمیں آپ بہ بی، شرے شرے جاگہ بہ بائیں، درستی جگہ قبضہ بہ کن، اور ہما کہ سامراج ہیں، ہما کہ طاقتور دنیا ءِ توکا استے بربادی پھیلائیں گے، یہ شرے وڑے کنٹرول بہ کن۔ وہ ہمے واسطہ ما یہ چیز سپورٹ۔ آ کہیں، مطلب، آ اگاں امریکہ نہ بی گڑا چائنا اور رشیا با؟ بالکل۔ اے دوئیں کمیونسٹ؟ دوئیں وترا کمیونسٹ گوشاں۔ اچھا، اچھا، تو سوویت یونین ءِ دور ءِ حساب ءَ گپ جنگ ءَ یا انی کی گپ جنگ ءَ؟ ساؤتھ یونین ءِ دور ءِ ٹائم ءَ بھی اصل مسئلہ گرمیں آپ بیتگا۔ مطلب، تو ایز اے مارکسٹ، تو ایز اے مارکسٹ اے گپ ءَ کنگ ءَ نا کہ آ افغانستان توکا سوشلسٹ انقلاب آرگ لوٹگا بیتگا۔ بلے آئی کاؤنٹر نریٹو ہمیش کہ نا، ایشاں اصلا تک گرمیں آپاں رسائی لوٹگی بیتا۔ نی ما ہمے گپ ءَ گوشگ ءَ کہ مرچی اگاں امریکہ نہ سے، گڑا رشیا و چائنا مرچیگیں دور ءِ مطابق ءَ گڑا اے سامراج نہ بیتا۔ مرچیگی دور ءَ تو روس، امریکہ، چائنا و اے سائیں استے سامراجی ممالک آں۔ ما سوویت یونین ءِ دور ءِ گپ ءَ کنیں کہ ہما ٹائم ءَ یک سوشلسٹ نظامے اودا بیتا بیتا۔ سوشلسٹ نظام ءِ توکا درستاں روزگار وغیرہ درستیں چیز ملتا بیتا اور ما لوٹتا ہما سسٹم برصغیر ءَ ادا بھی پہ پہلی پاکستان، ہندوستان توکا اور ایشی ءَ علاوہ افغانستان، سینٹرل ایشیا، درستیں جگہ بہ پہلی۔ اور مرچیگی دور ءَ اگاں روس ءِ انچیں عزائم وغیرہ ہستاں افغانستان توکا کہ آئی ءَ ما ہچبر ہستیں حمایت نہ کنیں۔ مرچی روس، چائنا، اے بھی امریکہ ءِ وڑا سامراجی ہستیں چوشیں دارنت انچو کہ امریکہ دارگ۔ اچھا، یو ایس ایس آر گڑا پروشت چیا؟ آ اودے جندے عوام واسطہ قابل قبول نہ یا؟ ادا بلوچستان ءَ نشتگیں مردمے آئی ءَ را سک باز گلوریفائی کنگ ءَ یا لاہور ءَ نشتگیں یا ہندوستان ءَ نشتگیں؟ یو ایس ایس آر ءِ پروشگ ءِ مین وجہ است 1930 ءِ توکا، مطلب ہمیں ڈیکیڈ توکا کتاب لکھتا بیتا، لیون ٹراتسکی ءِ ریولوشن بٹریڈ۔ مطلب ایشی کہ انقلاب ہما ٹائم است عروج ءِ توکا روگا بیتا، امریکہ دیم دیگا بیتا، ورلڈ وار انگا نہ بیتا بیتا، ورلڈ وار است امریکہ جرمنی ءِ شکست دا، سوویت یونین انگا نہ بیتا بیتا، ایشی پیسر ایشی لکھتا کہ سوویت یونین اے وجہ ءَ قبضہ بی، او مین وجہ ایشی اے لکھتا بیتا، سوویت یونین یک ملک، یک کامن ایگزامپل مطلب ہے۔ انی سرمایہ دار نظام است پورے دنیا ءِ توکا پھیلتا۔ پورے دنیا ءِ توکا پھیلتا، گڑا ظاہر ہے اگر تو سوشلزم کارے، گڑا سوشلزم یکے ملک ءِ توکا محدود کنگی نہ، یکے ملک ءِ توکا محدود کنے، پورے دنیا سرمایہ دار نظام ءَ ترا است چپ و چوٹ کن، انچو کہ است سوویت یونین کتی۔ نی ہمیں وجہ ہما ٹائم ایشی لکھت کہ ایشی انقلاب است ترا یکے ملک ءَ محدود کنے۔ او ہمیں ٹائم کہ 1917 ءَ اودا انقلاب اتکا بیتا، پورے ملک ءِ دنیا ءِ حالات ہمیں وڑا بیتگاں۔ آ دیر پد اسٹالن است اودا قبضہ کتو کہ اسٹالن وتی ون سوشلزم ان ون کنٹری والا یک نعرہ داتگی، مطلب آئی ءَ است کمیونزم و مارکسزم ءَ ہچ تعلق نیست۔ مارکس ءِ بنیادی نعرہ چی بیتا؟ Workers of the world unite. مطلب پورے دنیا ءِ است ہما پوریا گریں یکجا بہ بیتا۔ چرے نا ایشاں یکے ملک ءِ توکا کتا، رندا دیما ایشاں نہ پھیلینتا، مین وجہ ہمیں بیتا۔ او ہمیں دوران دا برصغیر ءِ توکا بھگت سنگھ ءِ وڑیں مردم پیدا بیتگ، روس ءِ، مڈل ایسٹ ءِ، لیبیا وغیرہ توکا بیتگ، اے درستیں جاگہ ہمیں وڑا موومنٹ بیتگ۔ او درستاں غداری بیتگ۔ او سجنا چہ مستریں غداری ایشانی است چوشیں نیمہ بیتا۔ ادا افغانستان کو وتی وڑا ایشاں سپورٹ کتا، بلے ہما سپورٹ نہ داتگ۔ پدا ایران انقلاب ءَ ما است، اے نا، ایران انقلاب ءَ کہ مئے وت نشتگاں، بلے اے نظریات ہمودا بیتگ 1979 ءَ۔ ایران ءَ کہ انقلاب اتکا بیتا، اے سجے کمیونسٹاں دستا بیتا۔ کمیونسٹاں دستا بیتا، ایشاں ہمے واسطہ است کمیونزم وتی، او، موومنٹ وتی دستا نہ کتا، گوشتی اے دستے سرمایہ داری نیت کا، پیسرا ما سرمایہ داری کارے، آئی چہ رند ما است سوشلزم کارے، بیسک کنے۔ نی مطلب ایشانی نظریہ ہی انچے، نظریہ اسٹالنسٹانی کہ اے مطلب تو کمیونزم مانے وڑا درستی چیز طرف محسوس بیتے کہ اسٹالنزم دگہ چیزے و ٹراٹسکیزم دگہ، ما پرماننٹ ریولوشن لوٹے۔ ما لوٹے کہ یک جگہ انقلاب بی، انقلاب پوری دنیا تو۔ خیر، منی بازیں چیز کمو چو ہور و تور بیتا، وتی انٹرنیٹ بھی در ہو گیا۔ دگہ جستے تو گپانی میانا بھگت سنگھ ءِ مثال دا۔ انچو کہ ما شمئے لٹریچران تہا ہم گندے بھگت سنگھ ہواریں گو، چے گویرا ہواریں گو۔ بلے وہدے گپ بلوچ ءِ مسلح جد و جہد ءَ کئیت ایں۔ شما ادا پدا وترا سیڈا کنے کہ شما عدم تشدد ءِ قائل ئے۔ گڑا بھگت سنگھ و چے گویرا، مطلب چاپ و نہ جتا، کوکار و نہ جتا، ڈول و نہ جتا، آیاں۔ متے گپا سرپد بیتگ پسد۔ اچھا، سجنا چہ مستریں گپ ما عدم تشدد ءِ چوشیں نئیں، پیروکار نئیں، ما گاندھی واد نئیں کہ یکے مارا شامات جاں، ما دومی نیمگا است کہ دومی گپا دئیں۔ چرے نا ما انقلابی و ما انقلاب کنیں، انقلاب ءِ توکا است سجے چیز بیت کناں۔ و آ انقلاب تو است روس انقلاب گندے، او درستی چیز ترا نظرا کاینت۔ و آئی علاوہ گڑا اے کہ اے یعنی کردستان ءِ تہا بئیگا اتاں، پی کے کے صورت ءَ۔ اے شمئے کرا قابل قبول ءَ؟ ما بھگت سنگھ والا گپا پیسرا جناں، رندا پدا ایشی کے۔ صحیح ہے۔ اچھا، بھگت سنگھ کہ وتی ہما بمب دور داتا تو آئی لکھتا بیتا۔ اس کے ما بیسیکلی مسلح جدوجہد ما اس کی تنقید کنے، تنقید۔ ہاں، منی پوائنٹ بھی ہمیشہ کہ ما گپاں کمو چیر دے گئے زور ترس کے وجہ، بلے منی پوائنٹ ہمیشہ۔ او گپ سے بھگت سنگھ کہ ہما بمب دور داتا پارلیمنٹ توکا، یہ کئی گشتگی، کچھ منی ہچ مقصد نہ بیتا کہ ما مردماں استے بکوشاریناں۔ بیسیکلی ہما دورا میڈیا انچو بیتا کہ ترا چیزیں کنگی، گڑا تو ہمیں وڑے حرکت بکن، بہروں کو سنانے کے لیے بم دھماکے کی ضرورت ہوتی ہے، یہ ہمیں وڑ گپ جتا، وہ درستی گپ ہوتا۔ اور دیکھیے، یک میں ترا اعتراض کنا، شما استے مسلح جدوجہد ایشی استے مخالفت کنے، شما چی گویرا استے حمایت کنتا، چرے نا؟ نہ، منا بھگت سنگھ سرا بھی کوئسچن استے۔ چے گویرا رندا کا، منا بھگت سنگھ سرا ہم کوئسچن استے۔ آئی اے عمل، او اے عمل و خیر کہ بہروں کو سنانے کے لیے ایک دھماکہ کرنا ضروری ہوتا ہے۔ گڑا اودا کانگریس ہستا، گاندھی ءِ سیاست ہستا۔ آ پرچا ہر ٹائم بہروں کو سنانے کے لیے ہمے نہ کنگا، آئی ءِ سلاہ گون ءَ چیریں کار کنگا، چیرکائی کار کنگا۔ تئی کانگریس و مسلم لیگ دوئیں عدم تشدد ءِ پیروکار بیتگاں، گوشی ما ہستے انگریز ذریعہ ہستے وتی آزادی ءَ بگرے، گڑا گپتگ ہمشی آزادی ءَ تو گندگ ءَ دوئینانی چونیں نہیں۔ گڑا بلے بھگت سنگھ ءَ پدا اے وڑ نہ، بھگت سنگھ ءَ گوشتا ما اگاں آزادی گری، گڑا مئے آزادی لینن والا آزادی بی 1917 ءَ۔ او اے تاریخ ءَ چہ ثابت ہے، دنیا ءِ توکا اگاں حقیقی آزادی داتا، ملکاں سویت یونین بیتا لینن ءَ ترت داتی۔ او ہما آزادی قوماں بچار مرچی۔ ترکمانستان ءَ، ازبکستان ءَ، ایشانی لٹریسی ریٹ چنی ترقی استے 99.9 فیصد۔ او دومی آزادی ءَ ما بچارے ہندوستان ءَ تو برو بچار یا بنگلہ دیش، بنگلہ دیش ءَ شاں خیر مزنیں یک جدوجہدے کتا، بنگالی جدوجہد کس ایر نہ جاں، بلے بنگلہ دیش ءِ توکا بھی پدا سرمایہ دار نظام سسٹم رائج بیتا۔ او مرچی دنیا ءِ توکا سجنا چہ گیشتر اگاں مزدور کاریں آتی بنگالی ہر جاگہ بزگاں ذلیل آئیں ملک ءَ نیست۔ بلے دومی نیمگا سویت یونین ءَ کہ آزادی داتا، آزادی ملکاں تو بچار گڑا ترا ڈفرنس محسوس بیت۔ ما آزادی لوٹیں، ما شی آزادی کجام بہ بی؟ آزادی تئی عام عوام ءِ آزادی بہ بی۔ ترنا آزادی مہ بی، بس تو بارڈر بنائے، ملک بنائے، نما آزادی۔ ادا سر دو تضاد والا موقف آئے گا۔ آیا ساؤتھ یونین ءَ اے ازبکستان، تاجکستان، ترکمانستان، اے ملکانا آزادی داتا، ایشی مطلب سویت یونین ءِ یو ایس ایس آر ءِ پروشگ شریں چیزے بیتا، شریں عملے بیتا۔ ایشی آزادی داتا؟ سجنا چہ مستریں گپ ایشی کہ سویت یونین ءَ چہ پیسر زار ءِ حکومت بیتا، روس ءِ توکا نا، زار یک مزنیں بادشاہی بیتا۔ ترے نا، او ظلم و جبر ءِ چوشین ءِ توکا زار سک مشہور بیتا، ہما ٹائم سجنا چہ گیشتر جبر روس ءِ توکا بیتا۔ گڑا روس ءِ توکا زار ءِ حکومت شاں کتا، ہما ٹائم ءَ اے درستیں بیسیکلی قومانی سر قبضہ بیتا، ترکمانستان، آذربائیجان وغیرہ درستیں ہمائی ءِ چیرا بیتگاں۔ آ لوٹ مار کنگا بیتا ان سرا۔ شرے نا؟ نی انقلاب کہ اتکا، گڑا انقلاب ءِ ٹائم ءَ اے درستیں چیز بیتگاں۔ انقلاب ءِ ٹائم ءَ شروع ءَ اے است روس ءِ ما گون بیتا، رندا یو ایس ایس آر پروشتا، پروشگ ءِ ریزن کہ من ترا پیسرا گوشت گوں۔ مطلب ایشی کہ آ ملک ءِ ما ہور بیتگاں، گڑا آئی ءِ زبان، حالانکہ لہتیں انچیں قوم بیتگاں، آیانی تعداد لکھانی توکا بیتا، گڑا آیانی زبان، آیانی کلچر، آیانی درستیں چیزانی سرا کار کنگ بیتا۔ و مرچی آیانی زبان ءَ کلچر ءَ درستیں چیز بیتا، آ درستیں سویت یونین ءِ وجہ سے دیما شتا بیتا۔ سر، ما ہمے وتی مین موضوع سرا نکاہیں بلوچستان سرا۔ بابا مری، خیر بخش مری ہم تا آخری وھد ءَ مارکسٹ یا، بلے آئی ءِ گوں لاہوری مارکسٹ ءَ یا انی کہ گراؤنڈ ءَ کار کنگا داں آخری وھد ءَ ہمے اختلاف ہستا کہ اے ہمے کہ جمہوریت ءِ گپ ءَ پیپلز پارٹی جاں، مسلم لیگ نون جاں، ہمے اسلام ءِ گپ ءَ جماعت اسلامی و جمعیت علماء اسلام جاں، ایشانی انچیں مارکسزم والا تحریک ہے ہم۔ اے ایشاں شما چون چارے؟ لاسٹ ٹائم تک آئی ءَ گو اے لاہور ءَ چی مارکس تحریک چلت نہ کن۔ اچھا، ما گپ جنا کہ من سرا زار و سک باز مردم گری، بلے گپ ما آستے تچک جنا۔ بابا مری یک مزنیں کماشے بیتا و بلوچ جدوجہد توکا مزنیں نامی ہستنی، بلے بابا مری وت کنفیوز بیتا چی۔ چرے نا، نی ما ہستے کمیونسٹ، ما سیدھا گوشگا کہ ما بھئی کمیونسٹ ہیں۔ چرے نا، ما نیشنلسٹ نہ آں۔ چرے نا، نی بابا مری بیتا کدی گوشتی ما ہستے نیشنلسٹ آں، وتی تحریراں توکا سک باز، چوشیں باز چیز وہ نہ لکھتی، بلے اسپیچ وغیرہ، انٹرویو وغیرہ اشکنے شان توکا درستی چیز ترا نظر کاینت۔ مطلب ایشی کہ آ وت تزبز بیسیکلی شکار بیتا کہ ما ہستے چی، آئی ءِ جدوجہد ءَ وقت کس ایر نہ جاں، آئی ءِ مزنیں اسٹرگل بلوچ سوسائٹی تو ہوتا بیتا۔ و دومی گپ ایشی، ما سجنا چہ پیسر وہ معذرت لوٹاں کہ پاکستان توکا ما نام لیا لیفٹ ہستے، کرے نا، آ کہ پاکستان ہندوستان جنگ ءِ پاکستانی بھی شمے دیما ظاہر بھی آئی ءِ نیمگا چہ آ بالکل بھی ہستے کمیونسٹ نہیں۔ آ بیسیکلی آیاں ہرچ موقع رسی، ہما موقع سرا ہستے گپ کناں۔ او مطلب ایشی کہ فائدہ چست کناں، دلاری کناں بیسیکلی، آیانی کار ہمشی۔ ما نا، ما گوشیں ما کمیونسٹ ہے، و کمیونسٹانی اے موقف ہے، کمیونسٹ اگر جمہوریت پسند نہ بی، کمیونسٹ اگر قوم جبر سرا گپ نہ کن، کمیونسٹ بیتی نہ کن، اے ہچبر کمیونسٹ تو گوشت نہ کن۔ کمیونسٹ نیشنلسٹ بیت نہ کن؟ کمیونسٹ مسلمان بیت نہ کن، بلوچی بیت نہ کن؟ چون مطلب؟ ما ہمے چیزا کمو زانگ لوٹاں۔ بس نا، قوم پرستی دگہ چیزے، بلوچ بیگ دگہ چیزے۔ سرے نا، قوم ما محبت دگہ چیزے۔ مطلب شمے کرا کمیونسٹانی کرا قوم پرستی ءِ ڈیفینیشن چی ہے؟ مطلب ایشی ما گوشیں قوم پرستی بیسیکلی ہما چیزا گوشاں کہ آئی توکا یک مرد کیوبن نیشنلسٹ نہ، رشین نیشنلسٹ نہ۔ مرچی تو ما وتی وتی گپا بجناں ما۔ اصل انٹرنیٹ ایشو ءِ حساب ءَ بیت کم وتی گپا نہ سمجھت، وتی گپا پورا کن۔ جی ہو۔ ہاں۔ ما ہمے گپا جنگا کہ خیر ما تو کیوبا ءِ سوال بچار تا کہ پیسر ما چی گپ پیسر گپ جنگا تے؟ کہ مارکس نیشنلسٹ نہ بی، منی ہیال ءَ ہمشی جواب دے گئے تھے۔ اچھا، اچھا۔ ہاں۔ یا نیشنلسٹ مارکسٹ بیت کرنا۔ ہاں، نیشنلسٹ ہما چیز گوشاں، آ صرف وتی قومی اسٹرگل توکا محدود بی، شر ہے نا؟ شر ہے نا، او آئے کہ منی مطلب وتی قوم ءَ ما محبت بہ بیت، او قوم ءَ محبت ءِ گپ ایش کہ وتی قومی ہما کہ لکیر استاں، بارڈر وغیرہ استاں، آیانی توکا محدود بہ بیت یہ اسٹرگل۔ او وتی قومی ہما کہ مسئلہ مسائل استاں، صرف ہمایانی سرا اسٹرگل بہ کنت۔ آیان چہ ڈنا در مئے، ہمایانی توکا محدود بہ بیت، یہ بیسیکلی قوم پرست۔ نی ما گوشیں نا، ما گوشیں کمیونسٹ بیسیکلی ہمائی ءَ گوشاں دنیا ءِ توکا مظلوم قوم بہ باں، شریں نا، مظلومی طبقہ بہ بی، آیانی درستانی واسطہ اسٹرگل کن۔ شریں نا، وہ آیانی واسطہ یک نظریہ گون بہ بیتی، بیسیکلی ہما سوشلسٹ کہ کمیونسٹ نظریہ مارکس ءَ داتا بیتا، وہ آئی ذریعہ آئی استے پریکٹیکلی درستی چیز لینن استے روس ءِ توکا کتا پیش داشتگ، آئی بیسیکلی کمیونسٹ گوشت۔ او بلوچستان ءِ توکا بھی کہ مئے استے کمیونسٹ بیتگاں مشہور، شہید حمید ءِ نام تو اشکتا بھی، شریں نا، شہید حمید استے ادا مسقط فوج ءِ چوشینان توکا استے ادا یا تیر گواری کن، تیر و کسان جنتے، بلے شما بھگت سنگھ استے ما چوشینا فالو کنگا کہ پیروں کو سنانے کے لیے دھماکے کی ضرورت ہوتی ہے۔ اے بیسیکلی بلوچ قوم ءِ واسطہ جنگ کنگا نہ بیتا۔ بلوچ قوم ءِ ہما مردماں گوشگا بیتا کہ شما عمان ءَ روگے تو عمان ءِ توکا ایک ریولوشن استے کمیونسٹ۔ آئی استے اے برطانیہ سامراج شمارا استعمال کنگا یعنی خلاف دے۔ او ایشیا مرویتاں، مطلب آئی استے کہ یک سامراجیت ءِ خلاف جدوجہد کتا، آئی ءَ صرف بلوچ قوم ءِ واسطہ جدوجہد نہ کتا۔ گڑا اے بی ایس او پیداوار ہے سر، یا ہمیں نیشنل، تو گوشگے نیشنلسٹ مارکسٹ بیت نہ کن، یا ہمیں نیشنلزم ءِ پیداوار ہے؟ پر بی ایس او ءِ بنیاد کئے بیتا؟ بی ایس او ءِ بنیاد شہید فدا احمد بیتا، شہید فدا احمد ءِ تو اسپیچ ءَ اشکاں فرسٹ مئی والے۔ ایشی اسپیچ استے تئی چوشین ءِ سرا ہیراں۔ آ بیسیکلی درست، آ یہ گپ ایکسپٹڈ ہے کہ آ اسٹالنسٹ بیتگاں، بیسیکلی آیانی نظریات کمو ایڈوانس نہ بیتگاں کہ آیانی لٹریچر وغیرہ نہ رستا ہما ٹائم۔ روس ءِ انقلاب بیتا، اسٹالن ءِ دست ءِ چیرا بیتگاں، بلے آ بیسیکلی مارکسسٹ بیتگاں، کمیونسٹ بیتگاں۔ و آیانی چوشین ءِ ذریعہ ءَ یہ درستی چیز بیسیکلی دیما اتکا۔ فدا احمد ءَ بی ایس او کتا، بی ایس او گڑا مرچی پدا استے ادا اتکا رست۔ ما سر ہمے چیز ءِ سرا کنفیوز آں نا، آئی جند ءِ نام ہے بی ایس او، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن۔ اے وت یک نیشنلزم ءَ شو کنگ ءَ پیش دارگ ءَ۔ و تو آئی ءَ چہ نیشنلزم ءَ کشگ ءَ و تانا مارکسٹ کنگ ءَ۔ گڑا آئی نام ہم ہمے وڑ بیتے نا، انقلابی ریولوشنل پارٹی، ہمے وڑیں چیزے بیتے۔ آ وت وتی پارٹی ءِ تہا بی ایس او ءَ را آرگ ءَ بلوچ ءَ۔ اے گپ وتی راست ہے، اے نام ہے تو بی ایس بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن است، بلے نام آئی ءِ کار و دار آئی نظریہ ہے تو بی ایس او ءِ بنیادی آئین و تو ونتا بھی چلے نا، شروعاتی ہما فدا ءِ دور ءِ ٹائم بیتا، آئی ءِ تو آئی تو انگت ہم اے بی ایس او ہستاں، دنیا جہان ءِ ہرچ مظلوم است، مارا آئی ءَ سپورٹ کنگی ہے، آئی واسطہ توار چست کنگی ہے۔ او وتارا نیشنلسٹ گوشاں۔ بلے ہمے نظریہ است، کمے باز اشان توکا ہستاں، اور درستے است فدا ءِ داتگیں نا۔ ہما ٹائم ءَ کہ شہید حمید ءَ فالو کنگا، شہید فدا ءَ فالو کنگا، ہما ٹائم آتی است درستے چیز پیدا کنگا۔ شما سر دگہ یک گپے بھی کنتا کہ میرا جسم میری مرضی۔ او؟ ما نہ کنیں۔ ما گوشیں بیسیکلی مئے جسم بہ بی، تو بھی سماج توکا ہر جسم بہ بی، ایشی سرا مئے مرضی نہ ایں۔ ایشی توکا ہما سرمایہ دار نظام، پدرشاہی، ارے جاوید جان، یہ آواز، ہاں۔ آواز ما پیدا ہمیں کنیں؟ نی آئے گئے سر۔ تو ہمیں وڑ یک کوئی کمے وتی پوزیشن ءَ چینج کناں کہ انٹرنیٹ ہما جاگہ شرتر بھی ہمودا ما گپ کنے۔ انی شر منی توار آئے گئے؟ ہاں، سرگا کمی بہت ہی آواز پیدا کی۔ ما ہمیں جست ءَ تاں کہ شمئے مارکسٹ او اے کہ فیمنسٹ، فیمنزم ءِ گپ ءَ میرا جسم میری مرضی، اشاں شما چنچو حد تک اختلاف یا اتفاق کنتا؟ بیسیکلی ما فیمنسٹاں کو بھی ہمیچو استے تنقید کنیں، ہمیچو کہ نیشنلسٹ، ما شے فیمنزم بہ بی، یہ بیسیکلی درستی نظریات وغیرہ ہستاں نا، ڈیوائیڈ کنگے کہ جنین الگ بہ بی جدوجہد بکن، قوم الگ بہ بی جدوجہد بکنا، شریں نا، او ایل جی بی ٹی والا الگ بہ بنت، جدوجہد بکنا، وغیرہ وغیرہ، ہرچی ہستاں درستانی الگ الگ نام، مارکسسٹ فیمنسٹ، نیشنلسٹ فیمنسٹ وغیرہ وغیرہ۔ شریں نا، یہ بیسیکلی ہما سیاست داتگیں نظریہ کہ درست ڈیوائیڈ بہ بنت۔ ما گوشیں نا، اگاں مظلوم قومے بہ بی، شریں نا، و آئی ءِ سرا سجے جبر بیگی، لٹ پل بیگی سرمایہ نظام ءِ۔ و یک جنینے فیمنسٹ وترا گوشاں، اے اسٹرگل کنگا کہ میرا جسم میری مرضی۔ بیسیکلی آئی ءِ جسم ءِ سرا آئی ءِ مرضی و نہ، آئی ءِ جسم ءِ سرا است سرمایہ دار نظام ءِ اے سسٹم ءِ کہ آئی ءَ روچ کار بندی، لوگ ءِ توکا ذلیل ءِ، ڈنا سجے کاراں گوں ذلیل ءِ، ہمائی ءِ مرضی ءِ۔ ما گوشی بیسیکلی اے درستیں ہما پدرشانہ نظام، پدرشانہ نظام پدا تی روتے ہما استے ملکیت ءِ رشتہ کہ شروع بیت نا، ہمودا روتے کنیکٹ بیت پیش ءِ توکا۔ نی یعنی بیسیکلی درستیں چیزانی بنیادی وجہ تی ہمودا روتے ملکیت ءَ کچ۔ آ قومی جبر بہ بی، قومی جبر ءِ توکا بھی استے ملکیت ءِ سرا استے لٹ ءُ پل کنگ بہ بی، منی ملکیت ءَ ادا اتکا چائنا، چائنا ءَ زر داتا، نی چائنا استے گوادر ءَ اور سیندکا وغیرہ وغیرہ ہرچی استاں، ہم درستاں لٹ پل کنگ برگ۔ اے ہمے واسطہ مطلب درستے سسٹم ءَ ملکیت ءِ سرا برگ۔ نی ما شے پدرشانہ نظام بھی بیسیکلی فیمنسٹ جدوجہد و کنگا، اشی مردین ءِ، ما شے مردین ءِ استے، بلے لاتے جگہ جنین بھی تی کرا کہتے پدرشانہ نظام ہمیں کرا استے، بلے لاتے جگہ بے نظیر وڑے نہیں کہتے بھی تی کرا ظلم جبر کن۔ کرے نا، پرائیویٹ کنتے، I am F کرا سجی چیزاں بہا کنتے جنتے۔ مطلب ایشی کہ جنین بھی موقع برسی سسٹم تو کہے آ گڑا وتی ہما سرمایہ دار نظام ءِ اصل یعنی خیر خواہ بہتر پیش داری۔ Well wisher. ما دگہ سر، شمئے سرا کہ اعتراضے بیتے یا گوشگ بیتے، انچو کہ گوشگ بی کہ ملا ہما ریجن ءِ توکا افریقیانی یک گپے مشہور ہیں کہ افریقہ ہزانہ ءُ سہرا چہ پر ءَ، بلے وہدے ملا اتکا آیاں بائبل دستا دا چم بستاں ءُ پدا آیاں چم پچ کتا، مئے دستا بائبل ہیں ءُ مئے زمین سجیں آیاں گونا۔ شمئے بارے بھی ہمے گوشگ بی کہ شمئے فارمنگ گیشتر ہما مظلومیں قوم کہ اودا آلریڈی یک تحریک، یک جنزے چلگا ہیں، شمارا ہمودا فارم کنگ بی کہ ایشانی آ تحریک ءَ را متاثر کنے، ایشانا بگوشے کہ بھئی ما سجیں بیا مظلوم ہور بیں۔ حالانکہ ما ادا گندگا یک مظلومے، یک مزدورے چہ دیرا چہ کہتے ہیں یک انچیں سرزمینی ءِ سرا کہ آ سرزمین ءَ وت ہچ نیست ہیں۔ اے چیز توکا مظلوم ءَ را ہڑینگ ءِ واسطہ شمئے فارمنگ کنگ بی ہمودا۔ شما بھی انٹرنیشنل این جی او ہے یا ریاستی این جی او؟ ہاں، خیر، ما تی درستے گپا اولی ءَ جواب ات۔ او بیسیکلی اے الزام مارا ہما آواز پیداک منی؟ پیداک جی ہو۔ منگو منی توار بلکہ نیات۔ جی۔ ہاں، اے آواز اتکا۔ او ما اے الزام بیسیکلی مارا ہما پاکستانی کہ لیفٹ، نام نہاد لیفٹ استے نا، ہمائی وجہ استے میں سک باز لگا۔ او ما پدا جیسے کہ سرمایہ دار بباں یا ملا ببی، ہما کہ کل مردمانی گا استے بروکر بیتگاں کہ افریقہ ءِ توکا شتگاں یا آیاں امریکہ درگیتگاں۔ چرے نا آیاں استے آیانی دستا بائبل داتا دومی نیمگا ہمے زمین پچ گپتگ، ما اے وڑ نہ کنیں۔ چرے نا ما بیسیکلی ادا پیداکے ادا مردماں گوشے کہ بھئی جدوجہد اگر کنگے، وہ جدوجہد یک طریقہ کارے بی، اسٹرگلے بی۔ چرے نا شمارا اگر جنگ کنگی ہے، شر جبر ءِ خلاف، اور جبر ءِ خلاف اے وڑ جنگ بی۔ اور مرچی اگاں بلوچ ءِ تحریک چلگے، اور بلوچ ءِ سرا جبر کنوک یک اسٹیٹ استے۔ شرے نا؟ پختون ءِ تحریک چلگے، پختون ءِ سرا جبر کنوک یک اسٹیٹ استے۔ کشمیریان سرا جبر بگے، اور کشمیریان سرا بھی جبر کنوک یک اسٹیٹ استے۔ اسٹیٹ کہیں درستان سرا یک کے۔ چرے محنت کش عوام ما مہنگائی ءِ توکا استے، روچ پر روچ ذلیل بگے، خودکشی کنگے، بلکہ لاتے استے تو وت میڈیا سرا دیتا بھی مردم استے وتی چکاں گو مات کہ چک وتی چتو دوستی۔ مات وتی چکاں گوں استے خودکشی کن۔ شرے نا، بلوچستان ءِ توکا بھی سک باز خودکشی باں۔ گوادر ءِ توکا اسپیشلی من تو گوادر ءِ ما اے حادثہ وغیرہ دوسری چیزاں گندگے۔ شرے نا، او اے ہما اسٹیٹ ءِ جبرے بیسیکلی وڑے نا یا قومی جبرے صورت استے کہتے یا استے طبقاتی جبرے صورت۔ نی درستانی سرا جبر کنوک یک کے و پرچہ ما استے درستے الگ الگ۔ نی ایشی ءِ توکا اگاں ما الگ الگ جدوجہد، سپوز ما یل داتا، پختون وتی جدوجہد وت بکناں، کشمیری وتی جدوجہد وت بکناں، سر نا بلوچ وتی جدوجہد وت بکناں، سندھی وتی وت بکناں، غریب وتی وت بکناں، گڑا ایشی ءِ توکا سجنا چہ گیشتر فائدہ ہما جابرے بیت۔ نی ما گوشی یک انچیں نظریہ ترا گون بہ بی کہ آ قوم، رنگ، نسل درستیں چیزاں چہ برز تر بہ بی۔ شرے نا، آ درستیں ہما مظلوم یکجا کت بکنت۔ یعنی بلوچ، اگاں بلوچ قوم پرستی حساب ءَ جدوجہد کنت، گڑا ایشی ءَ صرف بلوچ بنت۔ شرے نا، کشمیری قوم پرستی حساب ءَ کنت، اور کشمیری ما صرف پختون انت، انچو پختون ما۔ اے معاشی یک انقلابی انچیں پارٹی بہ بی کہ آ درستیں مظلوم محکوم یکجا بکن و منظم بکنت و یک نظریاتی طریقہ کار استے، درستیں جبرا اے سسٹم استے ختم بکن تاکہ آ استے آزاد بکن۔ او اگاں ختم بوت سر باندا، مطلب ختم بو یک یو ایس ایس آر وڑے نوکیں اسٹیٹ بنت کئیت کہ بلوچ، پختون، سندھی درا ہور بیتا۔ گڑا اے گارنٹی ءَ کئے داں کہ بلوچ ءِ بلائیں، مطلب جغرافیہ ءِ سورا، زرا، مالا پر ءَ، و آئی توکا یک انچیں قوم ءِ کسانیں نے کہ آئی تعداد و باز ہیں، آئی جغرافیہ نے، آئی توکا ریسورسز نیستا، آ اشانا، اشانی سرا پدا ایز ا استعمار جوڑ نہ بیت۔ پرچہ ڈیموکریسی ءِ تہا ووٹ و کاؤنٹ باں نا۔ سجنا چہ مستریں چیز ایشے کہ سوویت یونین ءِ تاریخ ءَ وانے گڑا انقلاب ءِ مطلب اے نہ کہ استے مئے پارٹی اتکا بھئی انقلابی کمیونسٹ پارٹی اے کہ انقلاب کنت۔ شر، انقلاب ءِ توکا پارٹی انقلاب نہ کن، انقلاب بیسیکلی عوام کنی۔ بلوچ سماج ءِ توکا کہ انقلاب کہتے آئی ءِ توکا بلوچ ءِ وتی کردار ءِ ظاہر بی، آئی ءِ چہ پیسر کمیٹی اڈ باں۔ شریں سوویت یونین گڑا بلوچ ءِ پنچایت، سوویت ما سر تئی گپ ءَ سمجھگ ءَ آں۔ بلوچ ءِ تو ہمے گپ ءَ جنگ ءَ ئے نا کہ بلوچ ءِ سماج ءِ توکا انقلاب بہ، بلوچ ءِ سماج ءِ توکا انقلاب ءِ یہ آواز کٹ گئی جاوید جان۔ منی توار ءَ یہ آواز نہ کو۔ ما ہمے گوشگ ءَ اتاں، ما شمئے گپ سمجھت، شما گوشگ ءَ ات کہ انقلاب چہ عوام ءِ توکا کئیت۔ اگاں باندا روچ بلوچ ءِ توکا و انقلاب ءِ ونی ما گندگ ءَ ایں، تحریک چلگ ءَ، قوم باشعور ایں، بلے شما گوشے پرچا اے گوں اردو اسپیکنگ ءَ گون نہ ایں گوں؟ اگاں گون بیت، باندا روچ اردو اسپیکنگ ءِ تعداد و گیش ایں، اے انقلاب ءَ چہ پد ہما کہ ریاستی تشکیل کہ بیت، آئی توکا اے گپ ءِ گارنٹی ءَ کئے داں کہ یک اردو اسپیکنگ کہ آئی جغرافیہ کسان ایں، آ ایشی سرا پدا ایز اے استعمار کار نہ کا۔ جاوید جان، تو منی گپ کاٹے بچا، ما ہمے گپ ءِ جواب ءَ دیگ اتاں بالکل۔ جی۔ تو ما اے گپ ءَ کنیں، انقلاب انچو ڈائریکٹلی نہ بی، انقلاب یک روچ ءِ کار نہ ایں۔ انقلاب یک پروسیس ءِ توکا بیتے۔ سرپد بہ کہ سجناں چہ پیسر انی کشمیر ءِ توکا یک تحریک چلگا بیتا، تحریک سجناں چہ پیسر انقلاب بلے نہ بیتا، بلے کمیٹی شروع اشاں بنتا، کمیٹی یک شروعات بس۔ چنا بلوچ سوسائٹی ءِ توکا انچیں تحریک انی حق دو یا بی وائی سی است، سکیں مزنیں تحریک انی موجود ہے، تو وت گندگ ءَ شرے نا، اسٹیٹ است، مزنیں جبرے ءِ سرا است۔ شرے، و آئی ءِ علاوہ ما شروع ءَ کہ تحریک چست بیتگا، اے بہ بی، حق دو تحریک بہ بی، ہما ٹائم ما اے گپ جتگ اتاں کہ اشاں گراؤنڈ لیول ءَ، روٹ لیول ءَ است شمارا منظم کنگی۔ اور روٹ لیول ءَ شما منظم کنتے، گڑا کمیٹیانی صورت شمارا دیگی کہ کمیٹی بہ بنائیں۔ کمیٹی گلی، محلہ، شرے نا، لوگ لوگ ءِ توکا کمیٹی بنی، ہما کمیٹیانی حساب ءَ است جالا چہ منظم با۔ شرے نا؟ او مرچی کشمیر ءِ توکا تو بچار، او بلوچستان توکا یک تحریک گوادر ءَ چست بیتا، گوادر حق دو تحریک پارلیمنٹ ءَ شو، او دومی نیمگا کشمیر ءِ توکا تحریک ہما ٹائم چست بیتگا، آرت ءِ چوشیں خلاف۔ آیاں استے ہما تحریک وتی کمیٹیاں توکا منظم کو، مرچی تک اودا استے ریاستی ہما کہ رٹ ءَ آیاں استے چیلنج کو وتی کمیٹیاں صورت ءَ بند کشمیر، کشمیر ٹوٹل بند بی۔ بند بیت۔ او کمیٹیانی ہیر برکت مرچی۔ سر نا مرچی اگاں ادا بلوچستان ءِ توکا اے وڑیں چیز نہ بیگی، او ایشی مزنیں ناکامی سبب ہمیش کہ ادا شروع ءَ چہ ما روٹ لیول ءَ درستیں چیز منظم نہ کتا۔ او انقلاب ءِ پیسر ما ہمے گپ ءَ کنگا کہ روٹ لیول ءَ شما درستیں چیزاں منظم کنے، گڑا آہستہ آہستہ شروع ءَ اے عوام ءِ توکا باں، شرے نا سماج ءِ توکا باں، رندا اے ادارے ءِ توکا رواں، شرے نا ادارہ ہرچی استاں، جیسا کہ سرکاری ادارہ وغیرہ جو دوستاں گون ءَ، و آئی ءِ علاوہ رندا کہ دگہ مستریں ادارہ ما اسٹیٹ ءَ کنٹرول کناں، شرے نا ہمایاں توکا اے درستیں کمیٹی منظم باں۔ نی انقلاب روس ءِ ٹائم ءَ اے درستیں بنائینت کنتے، گڑا آیاں اے فیصلہ کتا، درستیں مردم اشاں گون بیت۔ گون بیت، گڑا ہما ٹائم ءَ اشاں اعلان کتا کہ اسٹیٹ ءَ وتی قبضہ ءَ بزیت۔ لے اسٹیٹ ءَ است شما ٹیکس پر کنگ ءَ اتاں، شرے نا اسٹیٹ ریاست شمیگے و ریاست سر سجنا چہ مستریں حق و حکمرانی بھی شمیگے، گڑا ہما ٹائم ءَ آیاں درستیں اسٹیٹ قبضہ کتا۔ ہمے وڑ مطلب روٹ لیول ءَ بھی، گڑا تو انقلاب کنگ بھی جستے ایزی۔ ما ادا سر یک جستے۔ بینگ اے بلوچ کامریڈ اے، مارکسٹ اے، مطلب تو اے گپا دل ءِ ست گوشت کنے کہ ریاست ءِ ہما ایگریشن، ہما جبر کہ بلوچ ءِ سرا ایں، کشمیر ءَ یا دگہ کنڈیا، آئی ءِ سافٹنس آئی توکا مان نہ؟ بلوچ ءِ کوکار ءِ جواب ءَ و آؤد ءِ کوکار ءِ جواب ءَ ریاست ءِ جبر یکے؟ بیسیکلی چہ ما اے چیز ءِ توکا سجنا چہ مستریں گپ ایش کہ بلوچ ءِ سرا جبرے ہستے و سکے خطرناکیں جبرے ہستے و انی عام عوام کہ ہستے عوامی سیاست کنگا آ بھی ہستے یک سوشل گپے جنا، سوشل گپ جنگ ءِ بھی اجازت دنی ہستے۔ بیت کا من تو ادا گپیں باند ہستے، بلے چی اشر بی بی منی تئی۔ شرے نا، ما سماج مرچی کے دوران انچو بیتا۔ شرے نا۔ او بلے گپ ایش کہ ما اے مقابلہ بازی اگاں بکنیں نا کہ فلانی سرا جبر کم بیگے، فلانی سرا باز بیگے نا، گڑا ایشی ءِ توکا پدا ہما جنگ شروع بی۔ اوشی منی سرا جبر گیش بیگے، سندھی قوم پرست بباں، پشتون قوم پرست بباں، سوشل میڈیا سرا گیشتر جبر، مطلب بحث ہمیں چیزے سرا بی، فلانی ایشی منی سرا جبر گیشتر بیگے، فلانی ایشی منی سرا جبر۔ نی مین مدعا ایشی کہ جبرا ہلاس چون کنے، جبر بیگے، جبر بلوچ سرا بھی بیگے، جبر پختون سرا بھی بیگے، کشمیری سرا بھی بیگے۔ کدن گپ اے نہیں، اسٹیٹ جبر کنگے، لاتی قوم سرا گیشتر کنگے، لاتی قوم سرا کمتر کنگے۔ وہ بلے ریاست استے کہ سب وتی نہ سمجھی، اسٹیٹ جبر کنگا کہ گڑا عام مرچی استے شروع من گپ جتا تا عام ملازمین کرے نا، خاص چے لوٹگا کہ مئے تنخواہ توکا کمی اضافہ بکنے۔ شما ہستے 600 فیصد، 900 فیصد ہستے اضافہ کتگ تا پارلیمنٹ نشتگا، آیانی 2 لکھ کا چستے 13 لاکھ شما کتا، ما ہستے گوشگے کہ کمے گیشتر یک تولہ سونے برابر بکنت مئے تنخواہ، ہستے شما ہستے ادا مئے سرا چڑتگے۔ چوشن کہ سرفراز بگٹی ہستے، آیانی سرا مرچی لاٹھی چارج کتا، آنسو گیس دات۔ یعنی مطلب یہ اسٹیٹ ہستے اتحاد کا سر بیتا۔ یہ تو چے گوشت کنے ایشی سرا؟ ما پدا منی جست ہمائیں میان اصل بازیں چیز کمو چو گوشے مکس بیتا، ما نہ سمجھتا۔ ہمے تو گوشگا ہے نا، ادے یک مزدورے کہ وتی حق کے واسطہ احتجاج کنتے، وہ ہمے احتجاج اے ریاست دگہ یک کنڈیا بیتے۔ آ کہ برابر نہ، آئی اسٹیٹ ایگریشن کہ برابر نہ، ما چون گوشت کنیں کہ اے برابری بنیاد یک تحریک دیما برا، و باندر روچ یوسف سارے وڑے یک ریاستے کہ دیما کہتے ہیں، آئی توکا پدا برابری بیتے، انقلاب کہتے ہیں، انقلاب پد قومان توکا برابری بیتے۔ گڑا گہتر و بہتر ہمیں نے کہ ہر قوم وتی جغرافیہ ہما توکا انی انچو کہ تو گو یو ایس ایس آر پد، آئی پروشگا پد آزادی رستہ ترکمانستان، تاجکستان، ازبکستان، آ یک شریں وڑی زند کنگا ہیں۔ گڑا ہر قوم انچو وتی حقا وتی تحریکا ہم دیما ببارتے۔ ما خیر اے گپو وتی ایکسپٹ کنا کہ جبر ہستے و خطرناک جبرے و جبر و گیش بھی اے کمترے جبر۔ ما پیسرا چے اے چاروں کرچے ہستاں، چن درستاں گوشنا اے جبر، ہما جبر دیما ہچ نہیں کہ مستقبل ہستے بیتے۔ چرے نا یک پراکسی گوشتا بیتا، وشی یک اسٹیٹ ریاستے بی بی، آ ہمیچو کمزور بیان بی و ہمیچو گیشتر جابر بیان بی۔ وشی جبر انگا خطرناک بیتے۔ نی مارا شمارا درستاں چی کنگی سوال جند ہمان جبر بیگے۔ چرے نا اے گپا تی ما 100% اگری کنا۔ و جبر مخالف مارا جنگ چو کنگی ہے، آ جنگ استے، ہمیشہ کہ مارا درستاں رنگ، نسل، شرے نا قوم، مذہب وغیرہ وغیرہ، اے درست سائیڈا ایر کنگی ہے۔ و ایز اے مظلوم بیگ اے جبر خلاف جنگ کنگی۔ و دگہ ہچ راہ نیست۔ منتوار سر، سک باز۔ ما جہد کو، مارا انٹرنیٹ چونا باز جاگہ ڈسٹرب کتا۔ بیت کہیں سیو بی بی ویڈیو شریں وڑیا بچارنے و بازیں چیزیں کلیئر با۔ گڈ سر، ما تانا یک چیزے کلیئر کنگ لوٹگیں، شما موقف ہمیشہ یکے کہ درستیں مظلوم کہ ہور باں، اے توانائیں توارے باں، و چونا اے ہم یک ظلمی ءَ را پروش دات کناں۔ یک موقف ہمیشہ شمئے۔ دومی شما اے گوشگ ءَ ات کہ اے کہ مارکسٹانی یک تاثر نزوریں قومانی دیما اتکا، اے پاکستانی ہما کہ لیفٹ بیتگاں، سرکا بیتگاں یا وترا مارکسٹ گوشتگے، چدو پیسر یا کار کتا منافق بیتگاں، ہمایانی منافقت وجہ مرچی ہر مارکسٹ ءَ را یک لیبلے لگتا کہ یک این جی او چلائینگ ءَ۔ بالکل، بالکل۔ او ما اے گپا استے گوادر توار نسبت چہ کلیئر کنگ لوٹاں کہ ما قومی جبر سرا اوشتاتگے او اوشتے۔ قومی جبر نہ بلکہ ہرچ قسم جبر بہ بی، آئی ءَ دیم داتا ما اوشتاتگے۔ ما بی وائی سی بہ بی، پی ٹی ایم بہ بی، کشمیر ءِ توکا تحریک، ہرچ تحریک کہ مظلومانی چلگے، ہم دوستانی ما ہورے یکجاہ اوشتاتگے۔ او ما مظلوم قومانی ہما کہ مطالبہ ہیں، ڈیمانڈ آئیں، اس اسٹرگل کنگا، جیسا کہ حق خود ارادیت یا آزادی گوشے، اشاں درستاں بیسیکلی سوشلسٹ بنیادانی سرا اگری کنگ۔ دنیا توکا اے وہدا آئیڈیل یک انچیں نظامے ہستیں کہ ما بگوشرے کہ شما اشیا فالو کنگا ہے، ملک کے، پارٹی ءِ، کجام ءِ کہ آ انچیں مزنیں سطح ءَ بہ بی کہ ما آئی ءَ بزانیں، مئے چاروک بزاننت۔ مطلب چائنا ءِ، رشیا ءِ، کیوبا ءِ، کجام ءِ، کئے؟ بیسیکلی انی استے، 1970 را روس اتکا، انقلاب اتکا بیتا، سوویت یونین نام بیتگی، رندا استے اسٹالنسٹ بیوروکریسی، اسٹالنسٹ نظریات ای سر قابض بیتگاں۔ شریں یکی وہ روس بیتا، روس ہسٹری ءَ درستے بیواناں بچاراں کہ روس ءِ توکا مظلوم قومیتانی چے کردار بیتا، مظلوم ءِ علاوہ ہما کہ غریب غربا بیتگاں، آیانی استے چے صورتحال بیتا، ہمودا بچاراں کہ اسٹالنسٹ نظریات بھی بیواناں بچاراں کہ اسٹالنسٹ نظریات مرچی چے حساب استے ایر جن۔ و آئی ءِ علاوہ مرچی کی دور استے کیوبا بھی ہما استے پلانڈ اکانومی استے، بلے اودا استے ہما تو کمپلیٹ سوشلزم اودا نہیں، بلے اودا بھی استے درستے چیز ہما انسانی ضروریات جو استاں، آ درستے فری ہیں۔ او ما ہمیں گوشے کہ سوشلزم استے یکے ملک توکا ہمیں وڑا بھی کہ کیوبا توکا آ استے مجبور ہیں یکے ملک توکا محدود کتگے، گڑا آ وتی عوام درستے چیزاں دات، درستے آسائشاں دات۔ ہمیں واسطہ اگاں یکے کسے لوٹی کہ استے مارا سے آسائش برساں، ہرچ بنیادی جمہوری استے مئے حق کے برسی، گڑا آئی ءِ توکا آئی ءَ پرماننٹ ریولوشن بھی وانگی چاہیے۔ یعنی مسلسل انقلاب ہما ٹراٹسکی ءَ داتا بیتا کہ یک ملکی ءِ توکا تو محدود کنگے، گڑا روس ءِ وڑا پوسی، گڑا کیوبا ءِ وڑا استے بسک باں۔ چرے نا ہمیں واسطہ لازمی یک ملکی ءَ چہ شروع بھی سوشلسٹ انقلاب آئی استے پورے دنیا ءِ توکا ما بہ پھیلائیں و یک کمیونسٹ ریولوشن توکا کامیاب بھی۔ کامریڈ وتی، اگاں منی توار آئے گا، پدا وتی جاگہ کم چینج کن کہ میانا سک ما چی بہ گئے تے، اوشت گئے۔ آ گیا، آ گیا۔ آ گیا، تئی توار بچہ گار بیگا۔ اصلا ما امید کناں کہ اے پروگرام کہ سیو بھی بیت کن، یوٹیوب ایشی شر بکن، ہما جاگہ کہ انٹرنیٹ شتا، بلکہ شر بھی بیر بھی، گڑا شتریں وڑیا چارت کنے۔ لاسٹ ما یک جستے دو حصہ کنا پیش دارا۔ یک ایش ہے کہ اگا شمئے موقف انچو ترندے، انچو کہ بی وائی سی و پی ٹی ایم ہے کہ بقول شمئے کہ شما آیانی حمایت کنے و سیم ہمایانی موقف و شمئے موقف یک ہے، گڑا شمئے سرا اسٹیٹ ایگریشن کم ہے و آیانی سرا سک بازیں چیا یک ہے۔ دومی ایش ہے، اگا شما سیم ہمے راہ روگا ہے، گڑا عوام تا، قوم تا پاپولر پرچہ نہ بیگا؟ اچھا، ساجنا، تئی مستریں گپ ایش کہ مئے سرا بھی اسٹیٹ جبر شروع بیتا و شما ہستے مایوس مہ بیتا۔ انشاءاللہ، دیمترا شمارا گندگا کہ مئے انی سئے کامریڈ ہستے گلگت بلتستان ءَ، انچو کہ ادا ماہرنگ بی وائی سی ءِ لیڈرشپ ءِ تو گون ءَ و مفت خدا ہستے یک دہشت گردی کیس ءَ داتا بند کت۔ ہمے وڑ مئے ہستے کامریڈاں ایشان سرا بھی ہستے فیبریکیٹڈ کیس جت، مطلب دروگے کیس جتنت، دہشت گردی ءَ ہستے بند نہ، یکے اصغر شاہ ءَ، یکے احسان علی ءَ، یکے ہستے مئے وحید حسن ءَ۔ آئی ءِ علاوہ عوامی ایکشن کمیٹی ءِ دگہ بھی بند اَنت۔ و ما تعداد ظاہر نہ، ہمے واسطہ مئے سرا جبر نہ بی، آہستہ آہستہ مئے سرا بھی جبر شروع بی، ٹینشن مزید ہے۔ او بلے دگہ گپ ایش، دگہ تی جست کیا دومی؟ پاپولر نہ بیگا چیا، شمئے بیانیہ پاپولر نہ بیگا؟ ہاں، پاپولر نہ بیگے مین وجہ سیم میں ہمیشہ کہ مئے تعداد کم ہے، ما آہستہ آہستہ دیم مئے تعداد اے دوئیں سالان توکا کمیں باز بڑھتا و دیمتر انشاءاللہ ما ظاہر و پاپولر بیں۔ مارا امید ہے۔ منتوار سر سک باز تئی تو وہد دات و ما جہد کو کہ ہمے لہتے راج ءِ گلہ آں، آیاں شمئے دیما ایر بکنیں و لہتے شمئے گلہ آں کہ مارا بھی شما گوشدارگ ءَ تیار نہ، شما چون زانے کہ مئے موقف چی ہے۔ ما کسانیں جہدے کو، ما چاریں پدے کہ اے سیب بھی ما چارنے کہ انٹرنیٹ ءَ مارا کجام حد تک موہ داتگ ما بہ سمجھنے۔ منتوار۔ منتوار، منتوار سر۔ Thank you. سلامت، سلام۔